السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ پیارے ویور، طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے سارے دوست خیریت دے نال ہوسن۔ اڄ دا نواں ولاگ، پہلی نماز، 1 تاریخ جنوری 2024، نواں سال۔ اڄ دا پہلا ولاگ نویں سال دے وچ اساں بݨیندے پئے ہیں۔ میں غریب ہاں، چھڈ۔ نہیں، انہیں پہلا ولاگ بݨیندے پئے ہیں۔ امید ہے ساݙا ولاگ تہاکوں اچھا لڳسی۔ اگر جئیں ساݙے ولاگ تے جیڑھے جیڑھے اڄ نویں ہن، او ساݙے چینل کوں اڄ سبسکرائب کر گھنن۔ اے حمزہ بھائی دی سݨو۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے ساݙا مولوی، تساں اے چینل کوں ضرور سبسکرائب کرݨے۔ تیرے سارے اے نہیں تاں چاہ پیوݨ اختا کیتی پن، ہک ٻئے کوں تنگ کیتی پن۔ اے ہݨ خوامخواہ کھلدے ٻیٹھن، خوامخواہ۔ اے انہیں دی خوامخواہ انہیں دی طبیعت اڄ خراب ہے۔ اے ایݙے ساجد دی کھل کھل کے موندا تھیا پئے۔ اڄ سردی ہے یار۔ سردی ہے؟ ساجد نہ تلو کشا پا ڳیا، نہ کشا، سویرے سویرے ڈیوٹی تے تاں آ ڳئے، آہدے اڄ سردی وی ہے۔ حسنین سویرے سویرے آوݨ نال سگریٹ تے شروع تھیا پئے۔ نہیں، اے نہیں۔ ویڈیو اصل تے کوئی، اے میں ویڈیو چیک کریندا ٻیٹھا۔ نہیں، نہیں، کیا ناں سی، توں گھبرا نہ، میں ٻیٹھا جو ہاں۔ اے اساں حسنین بھائی، اساں تہاݙا احساس نہ کریسوں، کوئی ٻاہر والے کریسن۔ مولوی صاحب، موبائل کوں تلے رکھ۔ نہیں، او جیڑھی بݨایا میں نا، او ایڈٹ کرݨا پیا۔ ایڈٹ کرݨا۔ اے حسنین سگریٹ ایویں پیندا۔ یار، اے نہ کر، اے جا نہ پا نا۔ حسنین ایویں سگریٹ پیندا ہوندے۔ ایہا چیز ہے دوستو، جیڑھی میں تہاکوں سمجھاوݨا چاہنداں، مین چیز۔ ساݙی اڄ کل دی جیڑھی نوجوان نسل ہے نا، او خراب تھیندی پئی ہے۔ میݙے جتنے وی نوجوان نسل میکوں اڄ ݙیہدی پئے نا ویڈیو، اڄ نواں سال ہے، تے میں تاں ایں نویں سال دی خوشی دے وچ تساں سارے ایں چیز دا خیال کرو اور نشے کوں بالکل چھوڑ ݙیو، اپݨی صحت دے اُتے فل توجہ کرو اور مارننگ واک کرو۔ واک کرو اور پھل فروٹ زیادہ کرو، ایکسرسائز زیادہ کرو جتنا تھی سکے تساں۔ ہاں ساجد بھائی، ہݨ تساں کجھ آکھݨا چاہسو؟ نہیں ساجد بھائی، تساں آکھو کجھ۔ اے ہݨ کال آ ڳئی ہے سئیں ایندی، حمزے دی۔ حمزہ کال سݨ گھنے، حسنین سگریٹ تے چاہ تے زور لئی پئے۔ حسنین کوں میں منع کریندا پیا سگریٹ نہ پی، لیکن حسنین ایں چیز کوں کنٹرول تے نہیں گھن کے آندا پیا۔ نال نال ول ہک ٻیا ہی ساݙے نال آ کے دھواں چھوڑا ہویا۔ اے آ کے تے ہک ٻیا ہی چس چا کے رہا ہے۔ اے سمجھدے پیا نا، اساں کہہ رہے بیٹھے، کیمرے کی آنکھ دیکھ رہی ہے دوستو، کیمرے کی آنکھ دیکھ رہی ہے۔ اے ہݨ نیتی کا ہے، ایکوں سگریٹ ݙیوݨ والا اے بندہ ہے، اے بندہ ایکوں سگریٹ ݙیوݨ والا۔ اے ہݨ فل دھواں چھوڑی پئے، ݙٹھے وے، ہݨ میکوں ہی نال خراب کریندا پئے۔ جیڑھا سگریٹ نہ پیندا ہووے، اوندوں صرف دھوئیں دی خوشبو چلی ونڄے، اوکوں زیادہ نقصان ہے۔ سگریٹ ڳالھ تے کن وی۔ اے سگریٹ میرے کولے ثبوت ہے بھائی جان، ثبوت ہے۔ اے جتنی دیر ویڈیو بݨدی رہسی نا، اتنی دیر اے سگریٹ منہ تک نہیں گھن کے ویسی، یا گھن کے ویسی تے ای کریسی۔ تے اساں وی ول کیمرے کی آنکھ، اساں ہی فل ݙکھیسوں۔ کیمرے کی آنکھ دیکھ رہی ہے، کیمرے کی آنکھ دیکھ رہی ہے بھائی جان۔ اے ہݨ حسنین کوں کتنی واری میں سمجھایا، اے ہݨ ݙٹھے، اے منہ کولوں سگریٹ گھن کے آئے، اساں سگریٹ نہیں پیوݨ ݙتی۔ میں اڄ اے ویڈیو نہ پاواں تاں ڳالھ ہی مک ڳئی ہے۔ 12 وڄے رائٹ ٹائم ساݙی ویڈیو چلی ویسی۔ ٹائم بھائی جان حالی 27 منٹ، 3 منٹ رہ ڳئے۔ 3 منٹ سگریٹ مکسی، سگریٹ دا پورا نشہ ختم تھیسی، ول ڄلدے پیا گھر، اے کیڑھی ڳالھ ہے؟ اے آ ڳئی ہے۔ خیر، ٹھہرو جا، دھوئیں چھٹے پئے نے فل ٹائم ساجد کوں۔ اے ساجد، میں آکھیا سئیں، اے توڑ پہنچسی انشاءاللہ، بہرحال تھی ݙیکھے ویڈیو ساݙی۔ فور you تے چلسی، فور you تے، ہیں؟ ہݨ بس کر۔ نہ، نہ، بس نہیں، حالی سگریٹ تیری بچی پئی ہے۔ اساں سگریٹ دے اُتے مین بݨے پئے نا، نوجوان نسل جیڑھی خراب تھیندی پئی ہے۔ 10:30 تھی ڳئے، چلو۔ اے سئیں سگریٹ دے دھواں فل چھٹے پئے۔ تے تساں دعا کرو انشاءاللہ انہیں کوں اللہ ہدایت ݙیوے اور اے سگریٹ کوں جلدی چھوڑن۔ اے ہݨ تساں انہیں دوستاں واسطے دعا وی کریسو، اے غلط مطلب حرکت چھوڑ کے اچھے کم وچ آ ونڄن۔ سگریٹ ٻہوں زیادہ اے پیندے پئن، خاص طور اے میرا ٻیلی ہے تے ایکوں زیادہ ہائے۔ جیڑھا نا سمجھاوݨ دی ضرورت ہے۔ تساں دعا کریسو، انشاءاللہ اللہ خیر کریسی۔ تے امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ول ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔